الحمد لله. أيوب عليه السلام يا أيوب القصة برم بارقاتشو أتين قال أني مسني الضر وأنت أرحم الراحمين. جيتاي أني شجر بيتينك توينيال انتبه شجر أدرسه بينيال أساممه هينيال إيو تماك كونيال قالي كويو ودى كونيال تعجبا مع الله عز وجل قال أني مسني الضر أني وانا شجر بيتينك صابينيال تمام كما يقولون مرض أيوب عليه السلام القال يتنيوت أي بتأم تنش جزء ميبالو أسرع من تأمل ملا سونتاچو اسكي قسل تنيتوالو ميبالو سلساچو ميبال بزو بينورم لمانኛውም ለዚህ ያህል ጊዜ አልጋ ላይ ታሞ የተኙት አዩብ አለይሂ ሰላም ጌታቸውን ሲማጸኑ ሲለምኑ አኒ መሰኒ የضر وانت ارحم الراحمين የሆነ ችግር ቢጤ ደርሳብኛል ቢሆንም ደግሞ አንተ የአዛኞች ሁላ አዛኝ ነህ وانك على كل شيء قدير ከኔ ላይ ያለብኝን ችግር ለማንሳት የሚጠናህ አይደለህምና እንደው የአዛኞች አዛኝ ነህ አይ አሽሙራው